الحمد لله نحمده ونستعينه ونستغفره، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. لا تيأسوا من روح الله، إنه لا ييأس من روح الله إلا القوم الكافرون. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ہر قسم دی حمد و ثنا، تعریفات، تہلیلات، تکبیرات، تمجیدات، تسبیحات، حمداں، ثناواں، خوبیاں، بݨایاں، عظمتاں اللہ رب العالمین دی ذات اقدس و بابرکات واسطے خاص، لائق اور زیبا۔ ریت دے ذرات توں زیادہ، پاݨی دے قطرات توں زیادہ، ہواواں دے جھولیاں توں زیادہ درود و سلام ہوون امام الانبیاء، اجمل الانبیاء، احسن الانبیاء، اکرم الانبیاء، شفیع المذنبین، رحمت للعالمین، حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وسلم تسلیما کثیرا دی پاکیزہ ہستی تے۔ انتہائی ذی وقار علماء کرام و معزز سامعین کرام، بزرگو، دوستو، بھائیو، ساتھیو، ایمان کیڑھی شے دا ناں ہے؟ قرآن مجید نے اور نبی کریم علیہ السلام دی حدیث مبارکہ نے بڑی تفصیل نال وضاحت فرمائی ہے اور امت کوں ݙسائے کہ اصل ایمان کیڑھی شے دا ناں ہے۔ ایمان دی تعریف وچ قرآن کریم دیاں بے شمار آیات ہن۔ ایمان دی وضاحت وچ نبی کریم دیاں بے شمار احادیث مبارکہ ہن۔ مثلاً ایمان توحید دا ناں ہے، ایمان ہدایت دا ناں ہے۔ میں قرآن دے آیات وچوں خلاصتاً ذکر کریندا۔ ایمان برکت دا ناں ہے، ایمان عزت دا ناں ہے، ایمان پیغمبر دی اتباع دا ناں ہے، ایمان صحابہ کرام دے نقش قدم تے چلݨ دا ناں ہے۔ ایمان رزق حلال دا ناں ہے۔ بے شمار اس طرح دیاں آیات ہن جنہاں دا خلاصہ میں تہاݙے سامݨے ذکر کیتے۔ نبی کریم علیہ الصلوٰۃ والسلام نے جیڑھی بات سمجھائی ہے، بڑی مختصر، عام فہم انداز اچ، ڄٹکے انداز اچ، سادہ انداز اچ آپ نے ایمان سمجھائے۔ ویسے تاں اے وی ݙسائے، ان تؤمن باللہ وملائکتہ وکتبہ ورسلہ والقدر خیرہ وشرہ والبعث بعد الموت۔ ارکان ایمان چھ ہن، اے وی آپ دی حدیث اچ ہن۔ ایمان امن دا ناں ہے، سکون دا ناں ہے، اے وی قرآن پاک اچ موجود ہے۔ آپ صلی اللہ علیہ وسلم دی ہک مختصر ترین حدیث، جیندے وچ آپ نے بڑے سادہ لفظیں وچ ایمان سمجھائے۔ میں او صرف حدیث تساں احباب دے سامݨے ذکر کرݨا چاہنا اور سمجھاوݨا چاہنا کہ ایمان کیا ہے۔ لمبی چوڑی بات کرݨ دا وقت وی نہیں، مصروفیت دا وقت ہے۔ ہک بات اگر کہیں ہک درس وچ سمجھ آ ونڄے تاں ساݙا آوݨ تے ٻہݨ سجا ہے۔ او حدیث پاک کیڑھی ہے اور کیا ہے؟ قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم، جناب رسول مکرم علیہ السلام نے فرمایا، الایمان بین الخوف والرجاء۔ بس اے حدیث، الایمان بین الخوف والرجاء، مختصر ترین ایمان دی تعریف جیڑھی میکوں ملی ہے، او ہیں حدیث پاک وچ ملی۔ ایں توں ودھ کے مختصر ترین تعریف ایمان دی شاید نہ ہووے۔ الایمان بین الخوف والرجاء۔ اے ہݨ تساں احباب نے وی سمجھݨ دی کوشش کرنی ہے، میں وی سمجھݨ دی کوشش کرنی۔ میں تہاکوں ݙساں ایمان کیا ہے، کیا ہے، کیا ہے، کیا ہے، ایندے اتے ڈھیر دلائل ہن۔ ضمناً میں ݙس چکاں بھئی ایمان کیڑھی کیڑھی شے دا ناں ہے۔ لیکن جیڑھی اے حدیث پاک ہے، بڑی ہی خوبصورت بات اور دل کوں لڳݨ والی بات۔ آپ نے فرمایا، الایمان بین الخوف والرجاء۔ میاں، ایمان ݙو چیزیں دا ناں ہے۔ جیڑھے بندے اچ ݙو چیزاں ہن، سمجھو اوندے اچ ایمان ہے۔ او ݙو چیزاں کیڑھیاں ہن؟ آپ صلی اللہ علیہ وسلم نے اے ݙوہیں چیزاں پوری زندگی دا، بندے دی زندگی دا نچوڑ ݙسائن۔ اور میں وی بڑا غور کیتا ہے، جیڑھیاں باقی ایمان دیاں تعریفاں قرآن پاک اچ ہن نا، انہاں دا ہی فائدہ تاں ہے جݙاں اے ݙو چیزاں ہون۔ مثال طور تے ایمان توحید دا ناں ہے، او توحید دا فائدہ تاں ہے جݙاں اے ݙو چیزاں ہون۔ ایمان ہدایت دا ناں ہے، ہدایت دا فائدہ تاں ہے جݙاں اے ݙو چیزاں ہون۔ ایمان امن دا ناں ہے، امن تاں نصیب ہوسی جݙاں اے ݙو چیزاں ہوسن۔ اے بنیادی چیزاں ہن، مختصر ہن مگر جامع ہن، خوبصورت ترین ہن۔ اڄ دے درس اچ احباب گرامی تشریف فرما ہو، اتنا یاد کرو کہ ایمان ݙو چیزاں دا ناں ہے۔ اڄ دا سبق ایہو پڑھیے سے۔ او کیڑھیاں ݙو چیزاں ہن؟ آپ علیہ الصلوٰۃ والسلام نے فرمایا، بین الخوف والرجاء۔ خوف دا معنی تساں سمجھ ڳئے ہوسو، بین دا معنی ہے درمیان، خوف جمع، بین دا معنی ہے جمع، یعنی درمیان۔ اڳوں کیا ہے؟ والرجاء۔ رجاء دا معنی ہوندے، رجاء رجوع کنے، رجوع دا معنی ہوندے رابطہ۔ والرجاء، رجوع کرنا، فلانا بندہ میرے نال رجوع پیا کریندے، میرے نال رابطے اچ ہے۔ مفہوم کیا نکلسی؟ یعنی او میݙے کنے امید اچ ہے، میݙے کنے امید رکھدے۔ والرجاء، اور امید۔ الایمان، ایمان کس چیز کا نام ہے؟ بین الخوف والرجاء، خوف اور امید کی درمیانی کیفیت کا نام ایمان ہے۔ خوف جمع امید۔ جیڑھے بندے دے دل اچ اللہ دا خوف ہے، او ایماندار ہے۔ ترازو لاوݨ دی لوڑ کائنی، کہیں کولوں پچھݨ دی ضرورت کائنی، شیشے ݙیکھݨ دی لوڑ کائنی، اپݨے آپ کوں باور کراوݨ دی ضرورت کائنی۔ ہر کوئی فیل کر سڳدے، ہر کوئی محسوس کر سڳدے۔ جیڑھے بندے دے دل اچ اللہ دا ݙر ہے، اوندے کے ایمان ہے بھائی، ڳالھ ختم۔ اور جیڑھے بندے دے دل دی امید اللہ نال جڑی ہوئی ہے، ٻیا کہیں نال نہیں، نبی سئیں فرمائے، ایندے دل اچ ایمان ہے۔ اور میݙے خیال اچ اے ݙو چیزاں ہی ہن جیڑھیاں ساݙے معاشرے دی اصلاح دا ذریعہ ہن۔ اے ݙو چیزاں ہی ہن جیڑھیاں بندے کوں ایماندار بݨیندن۔ خوف ہووے اللہ دا تے امید ہووے اللہ تے۔ میں تہاکوں تھوڑا جیہا مزید کھول کے سمجھاواں۔ کہیں ٻئے دا حق نہیں کھاوݨا، کہیں کوں تکلیف نہیں ݙیوݨی، اللہ دے احکامات اچ غفلت نہیں کرنی، اے اوں ویلے پیدا تھیسی جیڑھے ویلے خوف ہوسی۔ جیلے خوف ہوسی، بندہ ہر شے کے بچ ویسی۔ اور جیڑھے ویلے ظلم تھیندا پیا ہووے، ݙکھ آ ونڄن، خسارے آ ونڄن، نقصان آ ونڄن، بندہ ظلم دی چکی اچ پسدا پیا ہووے، ول ایندے ایمان دا پتہ اے لڳسی کہ ایندی امید رب نال جڑی ہوئی ہووے۔ ایکوں اوں ٹائم خودکشی کیں، ایکوں اوں ٹائم بیوی کوں طلاق ݙیوݨ کیں، ایکوں اوں ٹائم اپݨے ٻال تے ٻچے ذبح کرݨ کیں، ایکوں اوں ٹائم ڈپریشن دے شکار کیں، مریض بݨݨ کیں، کیڑھی شے بچیسی؟ رب نال جڑی ہوئی امید۔ میں کیس بڑے کروائن، میں درخواستاں بڑیاں ݙتن، میں ایم این اے دو ڳیاں، ایم پی اے دو ڳیاں، میݙی کہیں نہیں سݨی، میݙی تھاݨیدار نہیں سݨی، ایس ایچ او نہیں سݨی۔ میں ول ہی اپݨے گھر اچ روٹی کھاندا ٻیٹھاں، ول ہی سمدا پیاں، ول ہی جیندا وداں۔ میکوں وت وی جیوݨ تے اگر کہیں چیز نے آمادہ کیتے تے اوکوں آہدن امید۔ 20 سال تھی ڳئن میکوں اولاد نہیں ہوئی۔ ڈاکٹریں کولوں، حکیمیں کولوں، طبیبیں کولوں میں علاج کرا کرا تھکاں، میں دم کرا کرا تھکاں، میں پورا زور لائی ٻیٹھاں۔ ول وی میݙی زندگی گزردی پئی ہے، میں بے چین کائنمی۔ میکوں ول وی اگر زندگی گزارݨ تے آمادہ کیتے تاں کیڑھی شے نے؟ امید نے۔ امید اصل اکھیں دی دید اور نظر دا ناں ہے۔ امید اصل چہرے دی مسکراہٹ دا ناں ہے۔ امید اصل خندہ پیشانی دا ناں ہے۔ امید اصل حوصلے دا ناں ہے۔ امید اخلاق دا ناں ہے۔ امید صبر دا ناں ہے۔ امید لوگیں کوں معاف کرݨ دا ناں ہے۔ اگر امید نہیں تے بندے دا وزن ہی کائنی۔ خوف اللہ دا، امید اللہ دی۔ میں تہاکوں قرآن کریم وچوں ہک آیت کریمہ سݨیناں۔ اللہ تعالیٰ نے ایہا کیفیت ݙسی ہے۔ فرمایا کہ جڑے اہل ایمان ہن، انہاں کوں تساں ݙیکھو، انہاں دی کیفیت اے ہوسی، یدعون ربہم خوفا وطمعا، طمعا، خوفا وطمعا۔ الایمان بین الخوف والرجاء، مختلف الفاظ ہوندن، عربی فصیح زبان ہے۔ قرآن کریم وچ اللہ تعالیٰ نے فرمایا، جڑے میݙے بندے ہن، جڑے ویلے میکوں سݙیندن، جڑے ویلے میکوں پکریندن، میکوں آواز ݙیندن، انہاں دی کیفیت کیا ہوندی ہے؟ یدعون ربہم خوفا وطمعا۔ انہاں دے دل وچ میں اللہ دی پکڑ دا ݙر ہوندے تے میں اللہ دی رحمت دی امید موجود ہوندی ہے۔ ݙردے ہی ٻیٹھے ہوندن تے امید ہی رکھی ٻیٹھے ہوندن۔ اے کیندی خوبی ہے؟ اہل ایمان دی۔ ݙردے ٻیٹھے ہوندن، امید ہی رکھی ٻیٹھے ہوندن۔ تے ہک ٻی بات تہاکوں سمجھاواں، مزید میݙا دعویٰ سمجھ آسی۔ حضرت سیدنا عمر حضرت سیدنا امیر المومنین عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ، انہاں دا ہک قول ہے کہ میݙے دل وچ اللہ کریم دا ݙر کتنا ہے تے میݙے دل دی امید اللہ نال کتنی جڑی ہوئی ہے۔ حضرت سیدنا عمر رضی اللہ عنہ فرمیندن، قول تے غور کریں ذرا، بڑا سکون آسی، تیکوں سمجھ آسی۔ تیکوں ول اے خوف تے امن، خوف تے امید سمجھ آویسی۔ حضرت سیدنا عمر رضی اللہ عنہ فرمیندن کہ اگر بالفرض، حتمی نہیں، اگر بالفرض قیامت آلے ݙینہہ اللہ کریم اعلان کر ݙیوے، ساری دنیا دے انسان اللہ تعالیٰ دی جنت دے اندر داخل ہو ونڄن، تے ہک انسان پوری روئے زمین تے او جہنم دی بھا اچ ونڄے۔ حضرت سیدنا عمر آہدن، میݙے دل وچ اللہ دا خوف اتنا ہے، میکوں ݙر ہے کہ او ہک جہنم اچ ونڄݨ آلا میں عمر نہ ہوواں۔ ایں کنے ودھ کوئی ٻی میݙے کولوں مثال کائنی۔ ایں کولوں ودھ۔ گھن آؤ اپݨا خوف، تولو حضرت عمر دے خوف دے مقابلے اچ۔ تے تہاکوں تعارف ہی کرائی ونڄاں، اتنے وݙے خوف دا مالک ہے کون؟ رائے ݙیوے، بیبیاں پردہ کرن، اللہ عمر دی رائے کوں قرآن چا بݨاوے۔ یا ایھا النبی قل لأزواجک وبناتک ونساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن۔ مشورہ ݙیون، مقام ابراہیم دے نال ݙو رکعتاں ہووݨیاں چاہیدن، جیڑھیاں عمرے دا حصہ ہوون۔ اللہ پاک نے قرآن چا بݨائے، واتخذوا من مقام ابراہیم مصلی۔ حضرت عمر رائے ݙیون تے اللہ قرآن چا بݨاوے۔ حضرت عمر رائے ݙیون تے اللہ قرآن چا بݨاوے۔ تے ایں کنے تھوڑا جیہاں پچھتیں ڄل، اڄاں مسلمان کائنا ہوئے ہن، اللہ دے نبی رات دا دعا پئے کریندے ہن جو پروردگارا، میکوں عمر دا ایمان چاہیدا ہے۔ مراد نبی وی ہن، جلیل القدر صحابی وی ہن، نبی پاک دے سسر وی ہن، تے حضرت علی پاک دے داماد وی ہن، 22 لکھ مربع میل دے حکمران وی ہن۔ اڄ دنیا دے کافر نے وی جیڑھے ویلے اسلام the history لکھی ہے، جیڑھے ویلے عمر دے ناں تے قلم آئی ہے، لکھݨ تے مجبور ہو ڳئے۔ اگر عمر کجھ عرصہ مزید زمین تے زندہ راہوے ہا، ول زمین تے کفر دا نام و نشان نہ راہوے ہا۔ مزید تیکوں ݙساں، معراج والی رات اللہ دے پاک نبی کوں جنت اچ مکان ݙکھایا ڳئے۔ آپ نے ݙٹھے کہ ٻاہر کھڑا ہویا بندہ اندر نظردا کھڑے، اندر کھڑا ہویا بندہ ٻاہر نظردا کھڑے۔ سلھ دیاں دیواراں نہیں، شیشے دیاں دیواراں ہن۔ عالی شاہی محل بݨیا ہویا ہے۔ جبریل، اے کیندا مکان ہے؟ لڳدے میݙا مکان ہے۔ آپ نے فرمایا، نہیں سوہݨیو، اے تہاݙا مکان نہیں، اے تہاݙے یار عمر دا مکان ہے۔ حضرت سیدنا عمر اتنی عظمت والے جیندی جنت کنفرم، اتنی عظمت والے جیندی صحابیت کنفرم، اتنی عظمت والے جیندی ولایت کنفرم۔ آکھݨ لڳے جو اللہ قیامت آلے ݙینہہ اگر اعلان کر ݙیوے، ساری انسانیت اللہ دی جنت اچ ونڄے تے ہک انسان جہنم اچ ونڄے۔ حضرت عمر آہدن، میݙا دل کمبݨ لڳ ویسی، میں ݙرݨ لڳ ویساں، ہو سڳدے او جہنم اچ ونڄݨ آلا میں عمر نہ ہوواں۔ بھلا اپݨے گریبانے اچ جھاتی پاؤں، ایہو جیہاں خوف ساݙے وچ ہے بھلا؟ اگر خوف نہیں تاں ایمان نہیں، جے ایمان نہیں تے ول امن کوں کیوں ودے روندے؟ خوف نہیں تاں ایمان نہیں، جے ایمان نہیں تاں بے برکتی کوں کیوں ودے روندے؟ خوف نہیں تاں ایمان نہیں، جے ایمان نہیں تے ول جھڳڑے کوں کیوں ودے روندے؟ خوف نہیں تاں ایمان نہیں، اگر ایمان نہیں ول عزت کوں کیوں ودے پیدا نہیں ہو سڳیا، سمجھو ساݙے دل اچ ایمان کائنی۔ تے حضرت عمر آہدن، میݙے دل اچ امید رب نال کتنا جڑی ہوئی ہے۔ اللہ قیامت والے ݙینہہ اعلان چا کرے، ساری انسانیت میں جہنم دی بھا دا ٻالݨ بݨیناں، ہک انسان کوں میں اللہ جنت دا وارث بݨیناں۔ حضرت عمر آہدن، میݙی امید دی تار اتنا چمک تے دمک آلی ہے، میکوں امید ہے او ہک جنت اچ ونڄݨ آلا میں عمر ہوساں۔ بڑا لمبا وعظ تھی سڳدے، جتنا ساری رات کیتی ونڄ تھی سڳدے۔ مختصر ایہو ہی پیغام ہے، ہر کوئی اپݨے جھاتی پاوے اندر۔ میݙے دل وچ اللہ دا ݙر ہے، میݙے وچ ایمان ہے۔ جے میݙے دل دی امید، ٻال نہیں ملیا، امید کمزور نہیں، ایمان ہے۔ گھاٹے آ ڳئن، خسارے آ ڳئن، اٹے مک ڳئن، اولاد نافرمان تھی ڳئی ہے، حالات اتوں والے تلے تے تلوں والے اتے آ ڳئن، زمین آسمان دے قلابے آپس وچ مل ڳئن، سارا ݙینہہ روندیں گزر ڳئے، ساری زندگی روندیں گزر ڳئی ہے۔ اللہ فرمیندے، جے جیݙے پہاڑ جو مصیبت دے آ ونڄن، ساری دنیا کے نا امید ہو ڳیا کر، پر میں اللہ کے نا امید نہ ہویا کر۔ اگر نا امید ہوویسیں، میں اللہ تیرا ایمان برباد کر ݙیساں۔ میں جنت اوکوں ݙینداں جیڑھا امیداں برقرار رکھے۔ میں مستجاب الدعوات اوکوں بݨینداں جیڑھا امیداں برقرار رکھے۔ میں جھولیاں اولاد کے اونجاں ساریاں کرینداں جیڑھا امیداں بحال رکھے۔ میں اللہ داݨے تے اٹے چ برکت اوندی پینداں، جیڑھا امیداں میݙے کے برقرار رکھے۔ امید قابو رکھ، ایمان بچ پوسا۔ جیڑھے ویلے امید تیݙے اتے آ ڳئی، اللہ فرمیندے، میں رحمت دے پرنالے کھول ݙیساں۔ خوف تے امید، خوف تے امید، خوف والے پاسے نہیں ویندا، وقت تھوڑا ہے۔ صرف تیکوں امید سمجھنا۔ جیڑھے ویلے ݙکھا وقت آوے، اے ڳچی اچ پئے ونڄݨا تے گربانے اچ ہتھ گھتݨا تے آنے کڈھݨے تے سوٹیاں چاوݨا تے وٹے چاوݨے تے پتھر چاوݨے، اے نا امیدی نہیں تاں ٻیا ایکوں کیا آہدے ہو؟ پتر پیو کوں مارے، پیو پتر کوں مارے، بھرا بھرا کوں مارے، بے برکتی اے، جھڳڑے ہن، اے نا امیدی نہیں تے کیا ہے؟ میں تیݙے ناں کے سڑداں، توں میݙے ناں کے سڑدئیں، میں تیݙی دکان کے سڑداں، توں میݙی دکان کے سڑدئیں، میں تیݙے شعبے کے جلداں، توں میݙے شعبے کے جلدئیں۔ ایندا مطلب ہے میں نا امید ہاں، توں وی نا امید ہئیں۔ اے جلݨ دی وجہ نا امیدی ہے، جھیڑے دی وجہ نا امیدی ہے۔ رشتے داریں اچ اے جیڑھی کھٹاس پیدا تھئی ہے، اے جیڑھا پھکا پن پیدا تھئے، ایندی وجہ نا امیدی ہے۔ اللہ فرمیندے، ایمان دا ݙوجھا ناں پر امید ہووݨ ہے۔ اگر تہاکوں میں اللہ نال امید نہیں، تاں سمجھو تہاݙے دل اچ ایمان نہیں۔ اگر تساں میݙے نال امید مضبوط کیتی پئے ہو، میں اللہ تہاݙے سارے مسئلے حل کر ݙیساں۔ ایمان کیڑھی شے دا ناں ہے؟ ݙو چیزاں دا ناں۔ ٻولو۔ خوف اور، خوف دی بات کہیں ٻئے ٹائم، صرف امید۔ کیڑھی شے؟ او بھئی، ساݙے گھر اٹا کائے نہیں، تاں ولا وی کیا رکھݨی چاہیدی ہے؟ ٻولو یار۔ اولاد نہیں ملی، ولا وی کیا رکھݨا چاہیدا ہے؟ اللہ کریم نے قرآن کریم دے اندر، مختصر کراں تیکوں اللہ دے قرآن دی سیر کراواں۔ 16واں پارہ ہے، سورت دا ناں سورہ مریم ہے۔ اللہ پاک نے ہک امید آلی بات سمجھائی ہے۔ اللہ فرمیندے، تساں وݙے آ ڳئے ہو امید دے دعویدار، ذرا میں جھڑ چا ݙیواں تے نا امید تھی ویندے ہو، ذرا دھپ دا سیک چا ݙیواں تے مایوس ہو ویندے ہو۔ تھوڑا جیہاں تہاکوں ازماواں چا، وت میݙے اتے تبصرے کرݨ لڳ ویندے ہو۔ اوئے نا امیدو، اوئے نا امیدی تے مایوسی کوں زیور بݨاوݨ آلیو، ذرا قرآن دے قصے وچوں میݙے زکریا پیغمبر دے قصے تے وی نظر چا پاؤ۔ اللہ پاکا، کیڑھا قصہ ہے؟ اللہ فرمیندے، ساری زندگی جے تک جیندا رہ ڳئے، ٻڈھڑا جو تھی ڳیا، سر جو ہلیندا ودا، وت وی میں اللہ دی رحمت کے مایوس کائنا ودا تھیا۔ قرآن ہے۔ کلیجہ پھٹدے، کیوں قتل ودے کریندے ہیں؟ مایوسی بڑی ہے۔ کیوں جھیڑے لئی ودے ہیں؟ مایوسی بڑی ہے۔ ذکر رحمۃ ربک عبدہ زکریا اذ نادیٰ ربہ نداء خفیا۔ قال رب انی وہن العظم منی واشتعل الرأس شیبا، واشتعل الرأس شیبا، ولم اکن بدعائک رب شقیا، وانی خفت الموالی من ورائی وکانت امرأتی عاقرا فہب لی، فہب لی، فہب لی من لدنک ولیا، یرثنی ویرث من آل یعقوب واجعلہ رب رضیا۔ اللہ پاک فرمیندے، 90 سال دی عمر ہے، سر کمبدا کھڑے۔ در در تے، در در تے رب دا گلہ، در در تے رب۔ مولوی صاحبا، بڑے مایوس ہیں۔ کیوں بھئی؟ تیکوں کئیں آکھے مایوس تھی؟ مولوی صاحبا، مولوی صاحبا، ہووے مومن بندہ تے مایوس، جݙاں دی دنیا بݨی ہے، جݙاں دا ایمان آئے، اوئے 35 بلاک دی مسجد اچ آوݨ آلیو، میں تہاݙا طالب علم بھرا ہاں، ہک اللہ دا ولی ثابت کر جیڑھا کہیں زندگی دے موڑ اچ مایوس تھیا ہووے۔ میں مولوی صاحب اڄ کل وݙا مایوس ہاں۔ تیݙی مایوسی ݙیکھاں، ولا تیݙی میں ایمان دی گواہی ݙیواں، کیویں ہو سڳدے؟ مولوی صاحبا، میں بڑا مایوس ہاں۔ اللہ قرآن اچ آہدے مایوسیاں چھوڑݨیاں پوسن، تاں میں اللہ تہاݙے اٹے تے داݨے بحال کریساں۔ مایوسی کوں مٹاوݨا پوسی، تاں میں اللہ تہاݙے اتے رحمت دے منگ کھلیساں۔ میݙا او ہے جیڑھا میݙے نال آخر دم تک امید جوڑی رکھے، جیڑھا امید جوڑے، میں اللہ اوکوں کݙاہیں مایوس نہیں ہووݨ ݙیندا۔ جا جا تے ودے آہدے ہو، جا جا تے ودے آہدے ہو۔ کݙاہیں زکریا پیغمبر دا قصہ ہی پڑھے وے؟ یا اللہ کیویں؟ اللہ فرمیندے سر ہلیندا کھڑا ہئی۔ 90 سال والا بندہ بھلا کیا طاقت والا ہوسی، کیا سا ہوسی؟ میں اللہ کریم دی بارگاہ اچ آ ڳئے، آ کر کے آہدے پروردگارا، دعا دا ہی طریقہ سمجھایا ویندا پئے، جیلے اللہ کولوں پنو پہلے اپݨیاں کمزوریاں نشاں کرو۔ اللہ کے جیلے منگو، آکھیا کرو، اللہ ساݙے جیہاں گناہگار کوئی کائنی، تیݙے جیہاں بخشݨ ہار کوئی کائنی، کوئی منگݨ دے ڈھنگ سکھو۔ زکریا پیغمبر اللہ دی بارگاہ اچ آہدے کھڑن، پروردگارا، اللہ دے پہلے ڳئن کمرہ کھولینے، معصوم مریم دے ارد گرد میوے تے پھل تے فروٹ لاتھے ہن۔ اوندے کولوں پچھینے لکڑ ہلا کے کیݙوں آئن؟ اے مریم آہدی ہے، قالت ہو من عند اللہ، اللہ ولوں آئن۔ بس پچھتے ایویں مڑ پئن۔ فدخل زکریا المحراب، محراب وچ آ ڳئن، سر کمبدا کھڑا، آہدے کھڑے ہن، انی وہن العظم منی، اللہ میرے جسم دی کوئی ہݙی کم نہیں کریندی، واشتعل الرأس شیبا، میرے سر دے وال سفید ہو ڳئن، وامرأتی عاقرا، میری بیوی بانجھ ہو ڳئی ہے۔ تے عاقر عربی دا لفظ ہے، تے اوں لکڑ کوں آہدن جیڑھی لکڑ بھاہ تے تنور اچ، چلھ اچ سٹیں، جیڑھی لکڑ سڑ مردی ہے، کوئلہ ول بچی پئی ہووے، طاقت سڑ ڳئی ہووے تے کوئلہ تے انگارہ بچی پئی ہووے۔ حضرت زکریا پیغمبر آہدن، وامرأتی عاقرا، اللہ سئیاں میری بیوی بغیر طاقت دے بچی ہوئی ہے۔ اچھا زکریا کیا آکھݨ چاہندے؟ اللہ ہب لی، اللہ میں جھولی پھیلائی کھڑاں، اڄ دی نمی پھیلائی کھڑا، عرصہ 70 سال ہو ڳئے، میں تیرے در دے سامݨے پندا کھڑاں، منگدا کھڑاں، کݙاہیں ہک ݙینہہ وی میں اپݨا منہ نہیں کماݨا کیتا۔ اللہ، جݙاں وی منگداں، میری پچھلے ݙینہہ کنے امید ودھی کھڑی ہوندی ہے۔ ہݙیاں کمزور ہن، وال سفید ہو ڳئے ہن، بیوی میری بانجھ ہو ڳئی ہے۔ اللہ، موسم جسم میݙا وی نہیں، میݙیاں ہݙیاں کمزور ہن، بھلا 90، 100 سال دا جسم تاں نہیں ہوندا ٻال دا۔ اللہ، میں او تئیں محراب وچوں کائنا نکلساں، جے تئیں میݙی جھولی ساوی نہ کریں۔ میں اگر مر ونڄاں، میݙے بعد میݙی نبوت دا وارث کوئی کائنی۔ یرثنی ویرث من آل یعقوب۔ اللہ، نبوت دا وارث عطا فرما۔ اللہ، میں زکریا کوں لعل ݙے۔ اللہ فرمیندے، ݙاڑھی پسائی کھڑا، چولے پسائی کھڑا، لکڑ دے آسرے تے کھڑا، 90 سال دی عمر دا ہا، کھڑ نہ سڳدا۔ ایکوں کھڑݨ تے مجبور کیتے تے ایندی امید نے، ایکوں ٻڈھیپے اچ محراب اچ روائے تے ایندی امید نے، اللہ نال رابطے کرݨ تے ایکوں تیار کیتے تے ایندی امید نے، اللہ پاک دا دامن پکڑݨ تے ایکوں تیار کیتے تے ایندی امید نے۔ اللہ فرمیندے، اساں ایندے دل والی امید دا دھاڳا ݙیہدے پئے ہاسے، جیڑھے ویلے ݙٹھے سے امید اچ کݙاؤ خراش ہی کائنی، ٻڈھڑا ضرور ہے، امید جوان ہے، ہݙیاں کمزور ضرور ہن، امید مضبوط ہے، بیوی بانجھ ہے، لیکن امید ثمر آور ہے۔ اللہ فرمیندے، ساݙی رحمت نے جوش ماریا، اساں جسم نہیں ݙٹھا، اساں ہݙیاں نہیں ݙٹھیاں، اساں عمر نہیں ݙٹھی، اساں بیوی نہیں ݙٹھی، اساں حکمت نہیں ݙٹھی، اساں موقع مناسبت نہیں ݙٹھی۔ اساں اعلان چا کیتے سے، یا زکریا انا نبشرک بغلام اسمہ یحییٰ لم نجعل لہ من قبل سمیا۔ اللہ فرمیندے، ساݙے کے ریہا نہیں ڳیا۔ اساں اعلان کیتے سے، ٻڈھڑا مبارک ہووی، اساں تیکوں پتر یحییٰ عطا کر ݙتے سے۔ 90 سال اچ زکریا کوں یحییٰ مل سڳدے، تاں تیکوں وی اللہ اٹا ݙیوݨ تے قادر ہے۔ 90 سال اچ حضرت زکریا کوں یحییٰ مل سڳدے، اللہ تیݙے ݙکھ ٹالݨ تے وی قادر ہے۔ مایوس کیوں تھیا ودئیں؟ اپݨے ایمان دے جنازے کیوں ودا چیندئیں؟ اے رات تے ݙینہہ دی تبدیلی ݙسیندی ہے۔ حالات اچے جھکے تھیندے رہ ویندن، پر مایوس نہیں تھیویندا ہوندا۔ جیڑھے ویلے اندھارے آ ونڄن، روشنی دی امید رکھیندی ہوندی ہے۔ رات کوں جیڑھے ویلے اپݨے گھریں چ سمدے ہو، ݙینہہ دی امید رکھ کے سمدے ہو تے اللہ ݙینہہ کوں روشن کر ݙیندے۔ اللہ فرمیندے، میݙے کنے اپݨی زندگی دی روشنی دی امید رکھی کر، میں اللہ تیرے سارے مسئلے آسان کر ݙیساں۔ یا زکریا، اے زکریا، اساں تیری امید ݙٹھی سے، انا نبشرک بغلام، اساں تیکوں ہک ٻال دی بشارت ݙیندے ہیں، اسمہ یحییٰ، اساں ہک ٻال ݙیندے ہیں۔ اتنا خوش ہیں تیری امید تے، اوں ٻال دا ناں تیں نہیں رکھݨا۔ اساں عرش توں اعلان پئے کریندے ہیں، یحییٰ، تیݙے ٻال دا ناں یحییٰ ہوسی۔ تے اے وی سݨ، لم نجعل لہ من قبل سمیا، اڄ تک جݙاں دی کائنات بݨی ہے، یحییٰ ناں دا بندہ دنیا اچ کائنی آیا۔ اے تیݙے واسطے اعزاز ہے، اے تیݙے واسطے انعام ہے، اے تیݙے واسطے فضل ہے۔ ناں وی اساں پئے رکھدے ہیں تے ناں وی اینجھا جیڑھا اڄ تک نہیں آیا۔ تے ٻیا وی کیا یاد کریسیں، چھڑا یحییٰ نسے پئے ݙیندے، بلکہ اساں یحییٰ کوں تیݙا وارث بݨا کے نبوت دا تاج پئے پویندے ہیں۔ اللہ فرمیندے، دنیا کائنات والیو، اگر میݙے نال امیداں جوڑی رکھسو، میں اللہ تہاݙی کݙاہیں کنڈ نہ لڳݨ ݙیساں۔ نعرۂ تکبیر! نعرۂ تکبیر! جیڑھی حالت اچ ہووݨا ہے، آخر اے تک اللہ گھن آئے تے اڳوں وی اللہ مایوس نہ کریسی۔ اساں جیڑھی دکان چلیندے ہیں، کݙاں منگی سے؟ بغیر منگے ݙتی سے۔ اساں جیڑھے کپڑے پاتی ودے ہیں، کݙاں منگن سے؟ بغیر منگے ݙتن سے۔ اساں جیڑھا چہرہ چاتی ودے ہیں، کݙاں منگے سے؟ بغیر منگے ݙتے سے۔ اساں جیڑھی صحت استعمال ودے کریندے ہیں، کݙاں منگی سے؟ بغیر منگے ݙتی سی۔ کروڑاں نعمتاں بغیر منگے ݙے سڳدے، تے امید مضبوط کیتی راہویں تے اللہ تیری جھولی خالی نہ بݨیسی۔ اللہ پاک فرمیندے، جیڑھا میرے نال امیداں جوڑ کے رکھے، میں اللہ اوکوں ضائع نہیں کریندا ہوندا۔ تیݙے بھرم دا ݙوجھا ناں امید ہے، تیݙے وقار دا ݙوجھا ناں امید ہے، تیݙے طرے دا ݙوجھا ناں امید ہے۔ تیݙے مسئلے حل کر ݙیساں، امیداں جوڑ، روزی ڈھیر ݙے ݙیساں، امیداں جوڑ۔ میں اللہ نال امید چا رکھ۔ اللہ پاک آ کیویں رکھاں؟ اللہ فرمیندے، توں تھوڑا جیہاں ول 12واں سپارہ چا کھول، اے 16واں سپارہ، ہݨ ذرا تھوڑا جیہاں 12واں سپارہ چا کھول۔ اے سورت مریم آئی، او سورت یوسف ہے، اے حضرت زکریا، او حضرت یعقوب ہے۔ اللہ فرمیندے، جیڑھے ویلے اپݨے پتریں کوں بھیجیندا پیا ہا مصر دے اندر تے بنیامین کوں چھڑاوݨ دی خاطر، آکھیس، پترو، ہک چٹھی لکھ ݙینا، ونڄو عزیز مصر کوں ونڄ ݙیو تے ونڄ کے اوکوں میݙی کہاݨی سݨاؤ۔ حضرت یعقوب کوں پتہ کائنا کہ عزیز مصر میݙا اپݨا لخت جگر حضرت یوسف ہے۔ چٹھی لکھدے ٻیٹھے ہن، اپݨے ݙوہترے کوں سݙی ٻیٹھے ہن، آپ دے اکھاں سفید ہو ڳئیاں ہن، پتر دی جدائیگی اچ رو رو کے نابینا ہو ڳئے ہن۔ آہدے، او ابا ساݙے حق اچ فیصلے نہیں کریندا، اے وݙیرا پاڳل تھیا ودے۔ اللہ فرمیندے، اپݨے ابے دا درد ݙیکھݨئی، اپݨے بارے تے حضرت یعقوب دی زندگی ݙیکھ۔ پتر دی جدائیگی اچ نابینا ہو ڳئے، رو رو کے ٻڈھڑا تھی ڳئے۔ اپݨے ݙوہترے کوں لکھویندا پئے، پترا لکھ، عزیز مصر دے ناں تے آکھ، میں یعقوب نبی پتر اسحاق نبی دا۔ وے عزیز مصر آ، تیݙے چرچے بڑے سݨے میں، پتہ کوئی نہیں جو یوسف۔ سݨے میں ݙاڈھا چنڳا جوان ہئیں، میں ݙکھیں دا ماریا ہویا۔ اللہ۔ میں نبی ہاں، میݙا ابا نبی ہئی، میݙا ݙاݙا نبی ہئی، ساݙا خاندان نبییں دا ہے۔ اوئے عزیز مصر آ، میݙا ہک پتر ہوندا ہا جیندا ناں یوسف ہا۔ بڑا پیار کریندا ہم، بڑی محبت کریندا ہم۔ جیڑھے ویلے مونجھ آوے ہا، یوسف نال میں حال احوال کریندا ہم۔ تے بھرا رلا ڳئے، ساری کہاݨی ٻیٹھا سݨیندے۔ خط جیڑھے ویلے بھراویں یوسف کوں ݙتے، یوسف زار و قطار روندا وی ٻیٹھے، اپݨے ابے دی درد آلی کہاݨی وی پڑھدا ٻیٹھے، تے اپݨے پتریں کوں چٹھی ݙیندن، ونڄو اے حضرت، اے عزیز مصر کوں چٹھی چا ݙیوائے۔ لیکن جیڑھی بات میں سمجھاوݨ چاہنداں، او امید آلی ہے۔ چٹھی ݙے کے آکھے نے، ونڄو بنیامین کوں چھڑواؤ، تے عزیز مصر کوں آکھائے، یوسف دی جدائیگی دے بعد میݙا پیار بنیامین نال بݨ ڳیا۔ جیڑھے ویلے یوسف دی یاد آوے ہا، میں بنیامین نال پیار کریندا ہم۔ تساں بنیامین کوں پیالے دی چوری اچ قید کیتا ہویا ہے، تے میݙا دل اداس ہے۔ مہربانی کرو آ، تساں کریم ہو، تساں با اخلاق ہو، میں ٻڈھیڑے دے اتے ترس کر تے میݙا بنیامین واپس کر ݙے۔ چٹھی مکمل تھئی ہے، پتریں کوں ݙتی نے تے آکھے نے، ونڄو، ونڄو۔ ایویں پتر اٹھی پئن، ایویں ونڄݨ پئن۔ ٻڈھڑا جیہاں بندہ، 40 سال، 40 سال دا عرصہ گزر ڳیا، تے ایویں ہتھ کمبدے ہوئے تے اپݨے پتریں کوں آواز ݙتی نے، اوئے یعقوب نبی دی اولاد، جی بابا، جی ݙاݙا، جی پر ݙاݙا، ترائے چار نسلاں تھی چکیاں ہن۔ ویندے تاں پئے ہو عزیز مصر، ایویں وینجیں، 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 سڄے کھٻے چھتاں ݙیہدے ونڄائے، ٻنے ٻنورے ݙیہدے ونڄائے، دید مریندے ونڄائے، پتھر ہٹا ہٹا کے ݙیہدے ونڄائے۔ انہیں آکھیا، ابا خیر ہے، کیڑھی شے ڳولݨی ہے؟ آکھݨ لڳے، متاں کتھائیں یوسف ابا آہدا ٻیٹھا ہووے، متاں کتھائیں یوسف میݙی یاد اچ ٻیٹھا ہووے۔ تہاکوں نہیں پتہ جو میݙے سینے اچ کتنا سٹ وڄی ہوئی ہے۔ تساں ایویں ݙیہدے ونڄائے، سڄے وی ݙکھائے، کھٻے وی ݙکھائے، اڳوں وی ݙکھائے، پچھوں وی ݙکھائے۔ یوسف متاں میں ابے دی یاد اچ ٻیٹھا ہووے۔ اے میݙے پترو، فتحسسوا من یوسف، یوسف کوں ڳولیندے ونڄائے۔ سارے پتر جواب ݙیوݨ لڳن، ابا جی، 40 سال دا عرصہ گزر ڳئے، ہݨ کتھوں آیا یوسف؟ یوسف دیاں ہݙیاں وی ڳل ڳیاں ہوسن۔ یعقوب نبی نبی نہ تھی کے۔ میݙے بھراوو، جیڑھا جواب پتریں کوں ݙتے سی، رب نے او جواب قرآن چا بݨائے۔ اللہ نے او جواب تیکوں میکوں سمجھائے۔ اوئے طلاقاں ݙیوݨ آلیو، اوئے اپݨے ڳل اچ رسے گھت کے خودکشی کرݨ آلیو، روزی دی خاطر اپݨے ٻالیں کوں ذبح کرݨ آلیو، ورثے دی خاطر اپݨے پیو ماء کوں قتل کرݨ آلیو، حضرت یعقوب نبی دا جواب سݨو۔ اے مایوس تھیوݨ آلیو، اے نا امید تھیوݨ آلیو۔ حضرت یعقوب آہدن، پترو، تہاکوں کہیں آکھے ہݙی ٻوٹی ڳل ڳئی ہوسی۔ ہک واری لبھݨا تہاݙا کم ہے، لبھݨا تہاݙا کم ہے، توجہ ݙیوݨا تہاݙا کم ہے، ڳلا ݙیوݨ میݙے اللہ دا کم ہے۔ وت کھل پئے تے آکھݨ لڳن، ابا کتھوں آیا یوسف؟ حضرت یعقوب آہدن، تیأسوا من روح اللہ۔ وے پترو، نا امید نہیں تھی ویندا، مایوس نہیں تھی ویندا۔ مایوس جیڑھا تھیوے، او کفر کریندے۔ امید رکھو، اللہ میکوں ولا ݙیسی۔ اللہ فرمیندے، 40 سال دا عرصہ گزریا پیا، اساں یعقوب نبی دے آنسو وی ݙیہدے ٻیٹھے ہاسے، چٹھی لکھݨ دا انداز وی ݙیہدے ٻیٹھے ہاسے، تے یعقوب نبی دے کمبدے ہتھ وی ہکل دے ٹائم ݙیہدے ٻیٹھے ہاسے، تے حضرت یعقوب دیاں امید آلیاں تقریراں وی سݨدے پئے ہاسے، تے پتریں کوں جیڑھا سہارا پیا ݙیوے نا امید دا، اساں امید وی سݨدے پئے ہاسے۔ اللہ فرمیندے، ول ساݙی رحمت نے جوش ماریا۔ 40 سال بعد اساں وچھڑیا ہویا یوسف وی ملا ݙتا تے اساں وت اکھیں تاں بینائی وی نصیب فرما ݙتی۔ ساکوں بچاوݨ آلی ہک شے ہے جیندا ناں امید ہے۔ اڳوں رمضان آ ڳئے، رکھ امید تے قدر کر رمضان دی۔ عید کنے پہلے پہلے اللہ پاک صاف نہ کر ݙیوے تاں میں تیݙا مجرم ہاں۔ اللہ تے امیداں چھوڑی ودے ہو۔ اللہ نے نہ بخشݨا ہوویا رمضان بھیڄیا، اللہ نے نہ بخشݨا ہوویا مسیتاں تعمیر تھیون ہا، اللہ نہ معاف کرݨا ہوویا تے اللہ تبارک و تعالیٰ اے اذانیں نمازیں دا پروگرام بݨاویا۔ او جیڑھا بن منگے، میں بڑی پیاری بات کل میں فیس بک تے پڑھی ہے، میرا دل آہدے میں تہاݙے نال شیئر کراں۔ تساں غور کیتے کݙیں؟ موسیٰ علیہ السلام تے حضرت ہارون جیڑھے ویلے فرعون دو ویندے پئے ہن اللہ دی توحید سݨاوݨ، اللہ نے انہیں کوں کیا آکھیا ہا؟ وقولا لہ قولا لینا۔ اے میرے نبیو، فرعون نال ڳالھ نرم کرائے۔ اتھائیں ذرا رک کے سوچو ہاں۔ ڳالھ کیا کرائے؟ ٻولو۔ اے تے اللہ اوندے بارے آہدا پئے ڳالھ نرم کرائے، جیڑھا آہدے میں الہ ہاں۔ تے جیڑھا روز آکھے اللہ توں الہ ہیں، اوندے بارے اللہ کیا نرمی اختیار کرے؟ جیڑھا آہدے انا ربکم الاعلیٰ، میں ہاں اعلیٰ رب، اللہ اوندے بارے آہدے نرمی کرائے، خیال کرائے، اچا نہ الائے۔ تے جیڑھا روز آکھے سبحان ربی الاعلیٰ، اوندے نال اللہ کتنی نرمی کریسی؟ اللہ کنے نا امید نہ تھی۔ خوف تے امید، اے ݙو چیزاں ایمان دا حصہ ہن۔ اللہ توں دعا، اللہ عمل دی توفیق بخشے۔ میں ذرا سفر کرݨے، چند باتاں تہاݙے سامݨے رکھیمی۔ کل میرا ہک شور کوٹ پروگرام ہے، ٻیا سیال کوٹ ہے، پرسوں لاہور دا سفر ہے۔ روز سفر کر کر طبیعت وی ناساز ہے۔ رمضان دی آمد ہے، انشاءاللہ نا امید نہیں تھیوݨا۔ کیا خیال ہے؟ اوئے ڳالھ سݨو، نا امید، اوئے اچے جھکے حالات تھی ویندے رہندن، گھاٹے خسارے، اے وی بندہ پچاوے، برداشت کرے، چہرے تے مسکراہٹ آندی کر۔ اللہ کے نا امید جیڑھا ہے، او کفر ہے، مایوسی نہ کیتی کر۔ نہ دشمن کوں پتہ لڳے جو اے مایوس ہے، نہ تیری بیوی کوں پتہ لڳے، نہ تیری اولاد کوں پتہ لڳے۔ حوصلہ رکھ، دلیری رکھ، اللہ پاک تے امیداں رکھ۔ اللہ فرمیندے، میکوں میرے جلال دی قسم ہے، تیݙے پلے کشے ہی نہ ہووے، صرف امید ہووے پئی، میں اللہ کݙاہیں تیݙی کنڈ نہ لڳݨ ݙیساں۔ وآخر دعوانا ان الحمد للہ رب العالمین۔ یا رب۔